امروز در تالار مقامات اجرایی حکومت دولتی شهر توسنزاده مجلس جنبسته رشد اجتماعی و اقتصادی در 3 ماه یکم و وظیفه‌ها به نیم ساله یکم سال 2018 برگزار گردید. در مجلس جنبسته 3 ماه روبران کارخانه و تشکیلات، اداره و مؤسسه ها، رئیسان جماعت و خواجگی ها، نمایندگان وسایل اخبار عامه محلی، فعالان و نمایندگان حفظ حقوق اشتراک کردند. در آغاز معاون رئیس شهر صابرجان زاده غفورجان درباره نتیجه های جنبسته 3 ماهه ساحه اجتماعی و اقتصادی نزد حاضرین حسابات داد. کسری درآمد بودجه با در نظر داشت انداز اجتماعی غیر بودجتی 101 از 10% اجرا گردیدن 32 از 9 میلیون تومانی وارد شد. در این دوران نشه کسری درآمد بودجه را نادرات انداز 101 از 4% و نادرات انداز کنندگان عظیم 100% اجرا نمود. بودجه محلی باشد 100% اجرا گردیدن 25 از 17 میلیون تومانی وارد شد. هرچند که نشه بودجه 100% اجرا شده باشد هم اما اجرای صفاتناکی آن تامین نگردیدن از 11 نمود اندازها یک نمود یعنی انداز از فایده اجرا نگردیدن از این حساب با بودجه 383,000 تومانی وارد نشد. باید قید نمود که با مسئله اجرای صفاتناکی بودجه شهر برای دفاتر رئیس شهر قبول گردیده در نتیجه یک نمود انداز اجرا نگردید. هنگام قبول نگردیدن قرار مذکور اجرای 5 نمود اندازها تامین نمیگشت. این چنین نقشه ماهی مارس سال جاری از طرف نادرات انداز تامین نگردید. جهت اجرای بودجه شهر کم نمودن مبلغ بکفری‌ها برطرف نمودن قراردادی مدیریت اینچنین مساعدت نمودن به نادرات انداز از طرف رئیس شهر ستاد کاری و 5 گروه‌های کاری در ساحه‌ها و سمت‌های گوناگون تأسیس داده شدند. در این دوران با مساعدت گروه‌های کاری زیاده از 1.5 میلیون تومانی به بودجه وارد کرده شد. اینچنین در این دوران اساس به اجرا دادن مال و ملک دولتی به بودجه 167,000 تومانی وارد گردید. بعد از شنیدن حسابات معاون رئیس شهر صابرجان زاده غفورجان، پروکرور شهر شریف زاده میرزا شریف رحمان درباره پیشگیری جوانان از حزب حرکت‌های افراطی و تندرو، جنایتکاری میان نابالغان و آشکار نمودن محصولات پس‌صفت شیری از قبیل جرغات در بازار مرکزی فکر و نظر خیش را بیان کرد و از مقامات دخلدار خواهش نمود که دایره برطرف کردن چنین معماها چاره‌جویی نمایند. اون معلوماتی که به شما پیشنهاد کردن این معلومات بر الان درست است. چونکه در 3 ماه اول سال جاری زیاده از 14 جنایت از طرف نابالغان زیاد گردیده است که نظر به همین دوره سال گذشته 400 مرتبه زیاد است. لیکن شما در برنامه خود نگفتید که این نابالغان کیا هستند و سبب رخ دادن جنایت از طرف نابالغان چی است؟ آیا پدر و مادر گناهگار است یا اینکه آموزگار گناهگار است یا اینکه جامعه گناهگار است؟ مثلا سه مثلا یکی از مسئله های مبرم روز اینکه به از پیام دولتی پیشروی ملت اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان از 22 دکتر برآوردن، یعنی وارداتی محصولاتی پس‌صفت و جمهوری و این چنین و فروش برآوردنی چنین نمونه محصولات ها این مقامات زیاد اشتراک دارن در اینجا. من شاهد یک حالت بودم 800 کیلو چکه ای و حیوان نمیخوره، ترکیبش همه زهر است. از ولایت سوب وارد کردن کارمندان خدمات بایتاری پیشگیری کردن بردن در یک انبار مخزن. همین چکه در یک خلطه گرفته شده است که وای خلطه به خوراک چهارها رو نمیگیره. های معین کردن در حقیقت که در همین ترکیب چکه زهر است، خوردن قطعاً من است. از بی‌مسئولیتی همین مقامات ها همون شخصانی که همین را وارد کردن و شهر توسنزاده شب رفته انبار خود سرانه شدن 800 کیلو چکه را گرفتن بردن در دیگر جو سودا کردن. چی به این روز در این باره گپ نمیزنیم؟ چی به شخصای مسئول رو دعوت نمیکنیم این تریبونه که اول کرد پرسپوز شود؟ اگر هم شهر توسنزاده همین 800 کیلو چکه مردم میخورن عاقبتش چی میشه؟ در این باره من فکر میکنم که سر کرد پرسپوز سخت‌تر شود، چون که شخصان مسئول کمتر هیچ کنن که ما در کدام منصب در کدام وظیفه کار کرده ایستاده. من هم چشم زیاد شد.
раиси шаҳри Турсунзода муҳтарам Вализода Абдуқодир Исуф барои иҷро нашудани нақшаи андоз ва пардохти маоши корхонаҳои буҷавӣ баробарони нозироти андоз, омор ва раёсати молия супориши қатъӣ дод, то ки оиди бартараф кардани ҳамин гуна муаммоҳои ҷойдошта ҷиддӣ андеша намоянд. як нақлиёт 1200 нақлиёти мусофиркашонии таксӣ ҳамагӣ 120 нафар аз қайди нозироти андоз гаштага дигар ҳама дар ҳашти соҳибони хайр кор мекунад. як нақлиёт андоз моҳи гузашта иҷро нашид. ай бемасъулиятии муовин сар кардагӣ омадагӣ дохили молия омор амвор андоз намешавад. сару либоси ягона шудааст, ҳолати санитарӣ шудааст, дуконҳои гӯштфурӯшӣ дар кадом ҳолат қарор дорад. роҳбарияти шаҳр ҷиҳати бартараф кардани муаммоҳои ҷойдошта дар самти кишти пахта иҷроиши дурнамои нақшаҳо ба раёсати кишоварзӣ дастуру супориш дод, то ки корҳои фаҳмондадиҳиро пурзӯр карда иҷрои нақшаи пахтакориро ба итмом расонад. ҳамчунин доираи пешгирии бемориҳои сироятӣ ки дар фасли гармо хуруҷ менамояд ба масъулини соҳаи тандурустӣ, бойторӣ, санитарию эпидемиологӣ супориши қатъӣ дода шуд, то ки дар ин самт корҳои фаҳмондадиҳӣ ва таблиғотиро бештар роҳандозӣ намоянд. масъалаҳои қонунии ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулияти падару модар дар таълиму тарбияи фарзанд, танзими анъана ва ҷашну маросимҳо, пешгирии ҷавонон аз ҳизбу ҳаракатҳои ифротӣ ва даъвати ҷавонон ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон низ баррасӣ карда шуданд. маҷлиси ҷамъбастии семаҳои мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Турсунзода дар фазои ошкорбаёнӣ доир шуд ва барои вазифагузорӣ дар 3 моҳи ояндаи соли 2018 роҳбарони корхонаҳу ташкилотҳо вазифадор гардиданд.